السلام علیکم منی پلی گوشداروکاں، مئے مرچیگیں ٹاپک ءِ سرحال لہتے ٹرمینالوجیز آں اور آنی بلوچی ءِ توکا کسانیں کسانیں ایکسپلینیشن آں۔ انچو کہ مئے بنداتی ٹرم ایتھیزم۔ ایتھیزم چہ بنیاد ءَ یونانی زبان ءِ لبز ایتھوز ءَ چہ در اتکا۔ ایتھوز ءِ مطلب ہدا۔ اور ایتھیزم انگریزاں کشتگ کہ ہما مردم کہ آ ہدا ءِ وجود ءَ نہ مناں۔ اور اے وڑیں مردماں گوں ہدا ءِ ایگزسٹنس و وجود ءَ ہچ ہچ منوکیں مردم ما گوشت نہ کناں۔ بزاں ایشاں گوں ہدا ءَ ہچ کار نیست ایں۔ آ گوشاں ہدا ءِ جند وجود نہ داری، نہ ہدا بوتگ، نہ ہدا ہستیں، نہ کہ ہدا دیما بیتیں۔ دومی کاں آ گوشاں ایگنوسٹک۔ ایگنوسٹک ہم یک یونانی زبان ءِ لبز نوسٹک ءَ چہ در اتکا۔ نوسٹک مطلب نالج، علم، زانت، آگہی۔ ایگنوسٹک ہما مردماں کہ آ گوشاں کہ نہ ما زاناں خدا ہستیں، نہ ما زاناں کہ خدا نیستیں۔ بزاں ای ہما مردماں ای گوشاں کہ ایشاں گوں خدا ءَ چہ تعلق نیستیں۔ اگاں خدا ہستی ہم ایشاں ہچ پرواہ نہ بی، اور خدا نیستی ہم ایشاں ہچ پرواہ نہ بی۔ انچو کہ ایتھیزم آ گوشاں کہ خدا ءِ جند نیستیں، بلے ایگنوسٹک گوشاں کہ خدا ءِ بوگ و نہ بوگ آنی ہچ تعلق داری ءَ گوں، ایشی ءَ گوں ہچ تعلق نیستیں۔ سیمی کہ سیکولرزم۔ سیکولرزم یک پولیٹیکل فلسفی کہ ای موسٹلی ایشی ءِ مین مقصد، مین ایسنس، ایشی ءِ بنیاد ایشی کہ مذہب و اسٹیٹ دو الگ الگ چیزاں اور باید ایں کہ ای دوئیں چیز الگ الگ فنکشنل بباں، دوئیں الگ الگ کار بکناں۔ مذہب ءَ چوشیں ہچ سروکار مبی گوں اسٹیٹ گوما۔ مذہب مدام وتی کاراں الگ بکن و اسٹیٹ وتی کاراں الگ بکن۔ مذہب اسٹیٹ ءِ کارانی توکا بے انٹرفیئر مکنتی۔ او ایشانی ہم دگہ یک مطالبات ہستی۔ ای نہ گوشاں کہ مذہب ءِ جند ختم بہ بی۔ آیا ای ایون دو ای ہم گپا جناں کہ ہما کہ مائنورٹیز ہستاں مذہبانی توکا، ہما کہ جیسے یک ملک ءِ توکا، سپوز بکا پاکستان ءِ توکا جیسے ہندوز ہستاں، دگہ بازیں مائنورٹیز ہستاں، ای مائنورٹیز آنی سپورٹ ہم گپ جناں کہ مائنورٹیز آنی برابر ءِ حق بہ ملتی۔ او دگہ یک انچیں ٹرمینالوجیز کہ ما گندا کہ آ 1666 ءِ زمانگ ءَ کہ جان لاک ءِ رائٹنگ ءَ چہ در کیتیں، ای ہمے زمانگ ءَ کہ امریکن ریولوشن ہم کیتیں، او ای ہما زمانگ کہ وھدے کہ سیکولر و لیبرل، من لیبرلزم بارے گپاں۔ ای دوئیں کہ ٹرمینالوجیز ہستاں، ای ہما زمانگا بادشاہی نظام ءِ خلاف ءَ پاد کاں۔ او ای تو بگو یک حسابے ءَ ہما کہ سرمایہ دار نظام ءِ سپورٹیویں مردماں۔ لیبرلزم ہم دو چیزے مچینا کاں کہ ایکوالٹی و لبرٹی۔ ایشی مطلب ایشی کہ ہرچ شہری ہستیں، ہرچ مردمے کہ لس مہلوکی ہستیں، ملک ءِ توکا، یک سٹی ءِ توکا، یک شہر ءِ توکا نشتہ، آ برابر حق بہ ملی۔ انچو کہ یک سیرین حق ملگاں، یک غریبی ہم ہما حساب ءَ حق بہ ملی۔ ہمے حساب ءَ یک وزیر و گزیر حق ملی، ہمے حساب ءَ یک مزدور و بزگرے ہم حق بہ ملیتیں۔ او ایشانی ہما کہ چیز ہستیں، آ انڈیویژول لبرٹی ءِ سرا، انڈیویژول پرد ءِ آزادی ءِ سرا ای ہم باز فوکس کناں کہ یک انڈیویژول ہرچ وڑیں حق ہستیں کہ آ ہما وڑ وتی زندگی ءَ گوازینگ لوٹی، آ ہما وڑ وتی زندگی ءَ بگوازینی۔ ایشی ءَ مطلب دگہ مردمے انٹرفیئر آئی زندگی ءِ توکا مکن۔ بلے ای گوشاں کہ ہاں، قانونی دائرہ ءِ توکا ما بننداں وتی آزادی ءَ مطلب پیلو بکناں۔ ای پدا دومی ایشی، ای فریڈم آف پریس ءِ مطلب آ گپ جنگ ءِ آزادی ءِ، مذہبی آزادی ءِ، او میڈیا ءِ آزادی ءِ، مذہبی کل مطلب آزادی ہستاں، ای ایشی ءِ سکیں بلائیں سپورٹیو انت۔ دومی کہتیں ڈیموکریسی۔ ڈیموکریسی ہم یک یونانی زبان ءِ لبزے کہ آ دو لبز ءَ ڈیموس و کریسی ءَ در اتکگ۔ ڈیموس مطلب عوام، مخلوق، او کریسی مطلب رول، اود حکومت۔ نوں ای ہما مردماں ای گوشاں کہ سسٹم جمہوری نظام بہ بی، اود مردم حق بہ بی۔ انچو کہ ابراہیم لنکن یک سکیں وشیں کوٹیشن داں کہ government is for people, by the people and of the people، کہ گورنمنٹ ہستیں آ ہر چیزی آ مردمانی واسطہ، مردمانی گی و ہر چیز کہ مردمانی واسطہ بکنتی۔ ایشی ءَ ارسٹوٹل، ارسطو ایشی ءَ اے حساب بیان کن کہ ڈیموکریسی ہما وھد ءَ وجود داری، وھدے کہ یک غریب طبقہ مردمی بیتیں، ہما بلائیں طبقہ یا وزیری بہ بی، گزیری بہ بی، گڑا وھدی ما گوشت کناں واقعی ڈیموکریسی ہستیں۔ نوں ادا اے ڈیموکریسی توکا ہما کہ سوشلسٹ نظریہ ہستیں، ہما کہ لبرلزم، ہما کہ لبرل نظریہ ہستیں، دو کم کانفلکٹ توکا۔ ہما کہ لبرل ڈیموکریٹاں آ گوشاں ان نئی مسئلہ نہیں، ہما کہ مردم الیکشن تھرو پیداکیں، ظاہر ہے آئی حق ہیں 3 سالہ، 4 سالہ الیکشن تھرو کیتیں، یہ یک مطلب جمہوری نظام یہ مطلب مطابق ہستا۔ سوشلسٹ گوشاں اناں، داں ہما وھدا یا غریب طبقہ یا کلاس لیس طبقہ داں کہ حکومت توکا نیستیں، گڑا ما گوشاں ادا واقعی حکومت ایگزسٹ کنگا نہ، ڈیموکریسی ایگزسٹ کنگا نہ انت۔ نوں ایشاں تاں لہتیں ہما بنیادی ٹرمانی بیان کنگ کہ ایشانی مطلب بیان کنگ ءَ ساری باز مردم مئے وڑیں مردم ہستی کہ ایشانی بنیادی مسئلہ جیڑھاں سرپد نہ انت۔ نوں ما شمئے باز منتوار آں و ما لاسٹ ءَ گوشگ لوٹاں کہ ای ویڈیو ہستیں ڈاکٹر تیمور احمد ءِ ہما یوٹیوب چینل ءَ چہ ما زرتا، تو بگو ای یک ٹرانسلیٹڈ فارم ءِ توکا ایں، او ایشی تو کم بیشی ہم ہستیں، او بلکہ باز چیز بیان کنگ بوتا، بلے ما کوشش کتا کہ چیزاں ہم بلوچی توکا کسانی اندازے ءَ بیان بکناں۔ شمئے لک لک منتوار، سلامت باتے۔